اللہ الرحمن الرحیم السلام علیکم خرگوش تھی جی لکڑ منڈی تے نال ادھر پرانا ہوٹل کیا لے برا ادھر آ گئے ہو او ماشاءاللہ زبردست ہوٹل جی یاسین ہوٹل جی السلام علیکم کیا حال ہے برا وا دوست پتیاں تیار ہو نیاں مہیا او جی ماشاءاللہ تے یہ اج کل کتنا نہیں ہے دوست پتی 50 نہیں پہ پلائی ہوئے نیو ہاں او جی زبردست تے کو اور بھی سالن چلن کیوں نہ لے خالی جائے سالن کر لے بس بکرا ہوٹل ہے ہاں جیلے ختم ہوئے نا بہت زبردست زبردست پکوڑے تے زبردست وڈیاں وڈیاں لوچیاں جڑی ایک لوچی بندہ کھا کے نہ تے راجو نہ اے جی ای برا بنا دا اے کیا حال ہے جی ٹھیک ہو یہ کتنا نہیں ہے ایک لوچی تری نہیں تے نال وچ ایک پکوڑا بھی پانے ہو کہ نہیں او تیری خیر ہوئے زبردست جی ماشاءاللہ مچھی تے پکوڑے خرگوشتیاں لکڑ منڈی السلام علیکم کیا حال ہے جی ہم صاحب ٹھیک ہو خیر میں تھی کی پکڑنے کو آج بس وہ آئے ہیں کل انہوں نے بمبئی تین پکوڑے ماشاءاللہ نا اچھا ہلا ہلا ہاں ہاں اچھا ہم صاحب کو لانے ہو پکوڑے کیوں جی کھاسو پکوڑے ہلا تیری خیر ہوئے جی آفیس پکوڑے تیار ہو رہے زبردست کچالو جی لوگ لوچیا پکوڑے تے نال کچالو نے بھی شوقین ان کی حال ہے بابو ٹھیک ہو تی کتنی پلیٹ دین ان کچالو نے ہلا کھا دین تو ساں 50 50 نہیں او جی اچھے کچالو او تیری ہے جی پرانی لکڑ منڈی غروشتی کباب نہیں جاگ کیا حال ہے براوا کباب بنانے ہو پیا تے کہہ دے میں دینے ہو خان 1000 روپے کلو تے کہ مجیاں نہ گوشو تو نہ مجی نے جی خالص مجی ہوا ہوا تے کوئی قیمہ پانے ہونے ہو آڑے یا خالی 10 نے اس نہیں نہیں پانے ہے جی پیاز دی قیمے بغیر کباب بننا ہی نہیں بننا ہی نہیں تھی کون پہ لائے پنے او کیا حال ہے او ٹھیک ہو کہ کباب کھلانا نے کہ نہیں پھر آئی کھلانا ہے او ماشاءاللہ کباب کھلانا ہے ہاں خدمت کرنا ہے او جی زبردست جی او ماشاءاللہ کیا حال ہے پراوا کہ کباب کھانے آئے یا بہنے خالی او تیری خیر ہوئے جی منڈی بڑی دکان ہول سیل شاپ پرویز نی شاپ السلام علیکم کیا حال ہے جی ٹھیک ہو تے کی کچھ رکھا ہے تو سامان ماشاءاللہ الحمدللہ جی ہر شے ہے دیکھا نا چاول بھی ہے نا زیادہ کو تو 50-60 دے گو تے جے او ماشاء اللہ سب کچھ ملنا ہے جی تو زبردست شاپ تے کوئی رات بھی ہونی ہو کہ گزار رہی ہے او جی او ماشاء اللہ زبردست شاپ جی جی بلال مسجد چاولی بانڈا آ گئے جی جمشید آباد خرگوشتی ادھر مسجد جی دے نال ادھر اج پئے قاری صاحب آنن کوئی بہترین علاقہ پاکستان نے جڑا کرتنا اسی جی تو بھائی جمشید آباد مطلب خالق استاد جی خطاب کرنا ہے جی ماشاء اللہ زبردست رہبا کے
ماركت پر خوش دي نه فرنيچر ماركت دي اسکه نه بعد اڑے دي ساري فرنيچر لکام دي ماشاءاللہ جی اتے وے جی نور خان ٹکا زبردست ٹکا جی ماشاءاللہ ادھر ویکھنے آئے نا کی آفر تے کی کوئی لایا پے ماشاءاللہ نور خان ابھی بھی کمے شروع کیتا ہے میرا حال السلام علیکم او کی حال ہے یار کی کہ دیکھو اپ کام شروع کیتا ہے کوئی نکلائی ہونی ہے ہلا ہلا هلا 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 ٹھیک ہو ماشاءاللہ ٹکا خان کو کی بھی تیار کرنا ٹکا او تیری خیر ماشاءاللہ اسپیشل کوکا آگن جی نور خان نے ڈول دے ماشاءاللہ اے تیری خیر ہو بعد اس بڑی دیوان دا شام ہاں ہاں جی جی ٹکا ماشاءاللہ کولے علی ہاں واہ جی واہ نالی بھی ہے تے کول جڑا ہے كولتي بي دي نال نارمل بي تيكا تيار ہونا زبردست ان تيكا كيلو كيس كيس طرح پہ دینا ہے 2000 روپے کلو ہونا جی بچن بہت ہونا سر بہت اچھا 2000 روپے کلو یو جی دراصل یہ اپنا مجھ کو بھی راسی تیستی ہوئے مزے نہ تے خیر پیسے نہیں کوئی گال نہیں جیو ہاں ہاں مزہ آوے نا بہترین چلنا پتہ کباب بھی ہے جیو نال کباب بھی ہے جی ماشاءاللہ رونق لگی ہے جی تے ساجد بھائی السلام علیکم کیا حال ہے براوا اج بیٹھے پے ماشاءاللہ شکر ہم سلام نور تے کا خان نور تے کا خان دے بیٹھے پے جی اچھا آرڈر دیتا پے اسا بھی او ماشاءاللہ اسی تو سا بھی سا بھی نال کھلانے تے او جیو حالت بھائی کیا حال ہے جی ہاں جی مولا خان ٹھیک ہو آئے پے ہاں گڈے ویر ماشاءاللہ خیر بھائی جی بھائی اج تے کا کھانے ہاں اسی یار یار کو لایا اپنے نور خان کو اچھا اچھا ਤੇ ਕਬੜਾ ਮਸ਼ਹੂਰ ਹੈ ਹਾਂ ਹਾਂ ਬਿਲਕੁਲ ماشاءاللہ کدھر سے آگئے کباب بنانے کے لیے اسپیشل پہاور نہ رہ اگلے او مزیدار کباب جوڑی ہاں او جیو ماشاءاللہ اے تیری ہے ٹیسٹ ہے کباب ماشاءاللہ زبردست ہے جی ٹو پسو دی یار 1000 روپے او جیو نور خان نا زبردست کباب 1000 روپے کلو زبردست کباب لگے پئیاں جی دعوتاں السلام علیکم کیا حال ہے جی تے تیاری میرا حال ہے شبی کول تے راتی ٹکے کھانے ہو ہاں او جیو خرچے تے لگے پیو تے اج ادریس میرا حال ہے دعوت کی دی او پراو خرچے تے لگا بینک
گوبھی بیچی اس کی ہاں تیز ہو گئی ہے ماشاء اللہ سارے پورے علاقے چھ چھ دعوت دی تھی ساں کیا حال ہے جی ٹھیک ہو خیر ماشاء اللہ خیر براوا کہ جو کو مزے نہ تک بڑھائیں سونے بڑھائیں سو او جی او زبردست کیا جی برا نال نال کو بھی ہاں ہلا ہلا دعوت ای تیری خیر ادریس ادریس پر خرچہ تے کرنا ہے نا جی نال ہلا پہلے بوتلا دے واتو تے کاوے او تیری خیر جیو بول وکنے تے چکے کھا گئے ہلے کی بولے بھیجنے دیکھیں نا جیو او شراو جی